من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بعبادك الصالحين. أما بعد. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز لەئالىئۇل ئىملا دەرسلىكىمىزنىڭ تۆتىنچى دەرسلىكى، تۆتىنچى دەرسى ئەتتائۇل مەربۇتە. بىز بۇندىن ئىلگىرىكى دەرسلىرىمىزدە ھەمزە، ئەلىف ۋەسلى، ئەلىف ئەل-قەتئ، ئەللامۇش شەمسىيە، ئەللامۇل قەمەرىيە قاتارلىق سۆزنىڭ بېشىدا كېلىدىغان ھەرپلەرنىڭ تەرىپاتىنى ۋە قائىدىلىرىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز ئەرەب ئېلىپبەسىدىكى ئىككىنچى كەلىمە بولغان ئەتتائۇل مەربۇتە. تەرىفۇھا. تائۇل مەربۇتە دېگەن نېمە؟ تائۇل مەربۇتە دېگەن مۇشۇ ئەتتائۇل مەربۇتەتۇ دېگەن سۆزنىڭ ئاخىرىدىكى بىزنىڭكى ئۇيغۇرچىدا قۇلاقلىق ئە، قۇلاقلىق يۇمىلاق ئە ھەرپىگە ئوخشايدىغان، لېكىن تۈۋىدە ئىككى دانە چېكىتى بار. مۇشۇنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇرچىدا ئە دەپ تەلەپپۇز قىلىنىدۇ، ئەرەبچىدە ئە دەپ تەلەپپۇز قىلىنماستىن، بەلكى تە، تە ھەرپى بىلەن تەلەپپۇز قىلىنىدۇ. ئۇلانغان ۋاقتىدا تە ھەرپى بىلەن، توختىغان ۋاقتىدا، توختالغان ۋاقتىدا ھە ھەرپى بىلەن تەلەپپۇز قىلىنىدىغان ھەرپنىڭكى يېزىلىش شەكلى شۇ مەربۇتەتۇ دېگەندىكى شۇ ھەمزە شەكىللىك يېزىلىدۇ. تۈۋىدە ئىككى چېكىتى بار. لېكىن ئوقۇلۇشتا شۇنداق ئوقۇلىدۇ. ھەم بۇنىڭ تەرىپى، تەرىفۇھا، ھىيەللەتى تۇلفەزۇ تائەن مۇتەھەررىكەتەن فىل ۋەسل ۋە ھائەن ھىينەما نەقىفۇ ئەلەيھا بىسسۇكۇن. يەنى بۇ ھازىر بۇ سۆزلىگىنى تەرىپ بولۇش بىلەن بىرگە قائىدە. ئىنتايىن مۇھىم قائىدە. بۇ ئەجنەبىيلەر، يەنى يات مىللەتلەر، ئەجەملەر داۋاملىق تولا خاتالىشىدىغان قائىدە مۇشۇ. مۇشۇ قائىدىنى قاتتىق بىلىش كېرەك. ئىملا قائىدىسىدىكى ئەڭ مۇھىم قائىدە مۇشۇ. يەنى تائۇل مەربۇتە دېگەن ئۇلاپ ئوقۇغان ۋاقتىدا، فىل ۋەسل دېگەن، يەنى ئۇلىغان ۋاقتىدا، ئۇلاپ ئوقۇغان ۋاقتىدا ھەرىكەتلىك تە ھالىتىدە تەلەپپۇز قىلىنىدىغان ۋە ئۇنىڭ ئۈستىدە، يەنى شۇ تا مەربۇتانىڭ ئۈستىدە توختىغان ۋاقتىمىزدا ساكىن بىلەن، ساكىنلىق ھە بىلەن تەلەپپۇز قىلىنىدىغان ھەرپتۇر. مەسىلەن، مىسالغا ئالايلۇق، ھە. مەسىلەن، بىز مۇنداق دېمەكچى بولساق، ذەھەبتۇ ئىلەل مەدرەسەتىللەتى ئەدرۇسۇھا، ئەدرۇسۇ فىھا دېمەكچى بولسام، مەسىلەن، ذەھەبتۇ ئىلەل مەدرەسەتىللەتى ئەدرۇسۇ فىھا دېمەكچى بولسام، مەن ئوقۇيدىغان مەكتەپكە باردىم دېمەكچى بولسام، ئاشۇ مەدرەسە دېگەن سۆزگە، ئەللەتى، مەدرەسە دېگەن سۆزنى ئەللەتى دېگەن سۆزگە ئۇلاپ ئوقۇماقچى بولسام، نېمە دەپ، تە بىلەن، تەنى تەلەپپۇز قىلىمەن. مەدرەسەتىللەتى ئەدرۇسۇ فىھا دەپ. ئاندىن ئۇنى ئۇلىغان ۋاقتىمدىمۇ مەدرەسەللەتى دېمەيمەن، مەدرەسەللەتى دېمەيمەن. ئۇ چاغدا تە ھەرپىنى تەلەپپۇز قىلىمەن. لېكىن ئەمدى مەدرەسە دېگەن گەپنى ئۆزى توختاتسام، ذەھەبتۇ ئىلەل مەدرەسە دەپ بولسام، ئاشۇ مەدرەسە دېگەن گەپنى ئۆزىدە توختىماقچى بولسام، ذەھەبتۇ ئىلەل مەدرەسە دەپ ھە بىلەن توختايمەن، ھە ھەرپى بىلەن. توختىغاندا ھە ھەرپى بىلەن، ئوقۇغاندا تە ھەرپى بىلەن. ئوقۇغاندا تە، ئۇلىغاندا تە ھەرپى تەلەپپۇز قىلىنىدۇ، توختىغاندا ھە ھەرپى بىلەن. مۇشۇ قائىدە ئىنتايىن مۇھىم قائىدە. قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى ئوقۇغاندا بار، قانداق يەردە تائى مەربۇتە بولسا، توختىماقچى بولساق، ھە بىلەن توختايمىز. ئوقۇماقچى بولساق، تە ھەرپى بىلەن، تە ھەرپى بىلەن ئۇلاپ ئوقۇيمىز. ئاندا توختىغان چاغدا، مەسىلەن، رەھمە دەپ كەلسە، رەھمەت دەپ توختىساق بولمايدۇ. رەھمە دەپ توختايمىز، مەسىلەن. ئۇلاپ ئوقۇۋالساق، ئاندىن رەھمەتۇل لىللەزىنە ئامەنۇ دەپ، مەسىلەن. بۇنداق ئوقۇغان گەپ. ھە، تايىپ. ئەمدى بۇ نەدە نەگە كېتىدۇ؟ بۇ تائى مەربۇتە كېتىدىغان يەرلەر قانداق، قانداق يەرلەر كېتىدۇ؟ ئەمدى دىققىتىڭلار بېرىڭلار. تائى مەربۇتەنىڭكى كىرىدىغان ئورۇنلىرى، تائى مەربۇتە ئىسىمدىغىنام تېپىلىدۇ، ئىسىمدىغىنام. يەنى پېئىلدا ھەرپتە تېپىلمايدۇ. ئاندىن پېئىلدا ھەرپتە تېپىلمايدۇ. پېئىل بىلەن ھەرپكە كېتىدىغان تە، تەئى مەبسۇتە. بۇنى كېيىنكى دەرسىمىزدە سۆزلەيمىز. ئۇ مۇندا بىزنىڭ ئۇيغۇرچىدىكى تەدەي ئۈزۈك، ئۈزۈك تە. ماۋۇ نېمە، ئۇلىنىدىغان، ئۆز ئالدىغا مۇستەقىل يېزىلمايدىغان، ئاز بىر سانلاردا يېزىلىدۇ، لېكىن كۆپ سانلاردا مۇستەقىل يېزىلمايدىغان تە بۇ. ئۇ تە تۆۋەندىكىدەك، مەسىلەن. يەنى كىرىدىغان ئورۇنلار تۆۋەندىكىدەك. كىرىدىغان بىرىنچى ئورۇن، في المفرد المؤنث غير الثلاثي. يەنى مۇئەننەس بولغان، يەنى ئاياللىق، غەير سۇلاسى، ئۈچ ھەرپلىك بولمىغان مۇفرەت دېگەن، يەنى بىرلىك ئىسىملارغا كېلىدۇ. يەنى بىرلىك ئىسىملارغا كېلىدۇ دېگەن گەپتىن ئىككىلىك، كۆپلۈك ئىسىملارغا كىرمەيدۇ دېگەن گەپ. ئۇنىڭ كەينىدىن ئاياللىق ئىسىمغا كېلىدۇ دېگەن گەپ، يەنى ئەرلىك ئىسىمغا كىرمەيدۇ دېگەن گەپ. ئۇنىڭ كەينىدىن ئۈچلۈك، ئۈچ ھەرپلىك بولمىغان ئىسىمغا كېلىدۇ دېگەن گەپ، ئۈچ ھەرپلىك ئىسىمغا كىرمەيدۇ دېگەن گەپ. ئۈچ ھەرپلىك ئىسىملارغا كىرگەن بولسا، تەئەل مەبسۇتە كېلىدۇ. ماۋۇ تەئەل مەربۇتە كىرمەيدۇ. ئۇنى تەئەل مەبسۇتەنىڭ بابىغا ئالغاندا بىلىمىز. ئەمدى مەسىلەن، قانداق قانداق ئىسىملار دېسە، ئائىشە، ئائىشە دېسەك، بۇ يەرگە ئاياللىق ئىسىم يەنە. غەزالە دېسەك شۇ، مىستارە، سەھىفە، ھەمزە، تەلھە، بەھجە. ئەمدى بىرسى سوئال سورىسا، ھەمزە دېگەن ئەر كىشىنىڭ ئىسمى تۇرسا، نېمىشقا بۇ يەرگە بۇ تا كېلىپتۇ دېسە، مۇئەننەس دېگەن ئىككى خىل بولىدۇ. بىرسى مۇئەننەس لەپزىي، يەنە بىرسى مۇئەننەس مەنىۋى. مۇئەننەس لەپزىي دېگەن، ئۇنىڭغا قوي ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئاشۇنىڭغا تائى مەربۇتى كېلىپ قالسا، بۇ مۇئەننەس لەپزىي دەپ ئاتىلىۋېتىدۇ. مۇئەننەس مەنىۋى، قوي، مۇئەننەس مەنىۋىگە تائى مەربۇتە كىرمىسىمۇ، مەسىلەن، ھىندۇن، مەريەم دېگەندەك تائى مەربۇتە كىرمىسىمۇ، ئاياللىق بولاۋېتىدىغان مۇئەننەس، مۇئەننەس مەنىۋى دەپ ئاتىلىدۇ. ۋە مۇئەننەس لەپزىي بولغاندىن كېيىن ھەمزەتۇ دېگەننى كەلتۈرۈپ قويدى. مىسال، شاھىت بولسۇن دەپ. ئەمدى ئىككىنچى كىرىدىغان ئورنى، تائى مەربۇتىنىڭكى ئىككىنچى كىرىدىغان ئورنى، في الصفة المفردة المؤنثة. يەنى مۇفرەت، يەنى بىرلىك ۋە ئاياللىق سۈپەتكە كېلىدۇ. ئەمدى بېشتىكى ئىسىمغا كېلىدۇ دېدۇقما؟ ئەمدى سۈپەتكە كېلىدۇ. ئەمدى سۈپەتكە كەلگەندە نېمىشقا كېلىدۇ سۈپەتكە كېلىدۇ دېسە، فرقا بين المؤنث منها والمذكر. مۇئەننەس بىلەن مۇزەككەرنىڭ ئارىسىنى، يەنى سۈپەت، ئىسىم دېگەن باشقا، يەنى سۈپەت دېگەن باشقا. مەسىلەن، ئاق ماشىنا دېسەك، ئاق دېگەن سۈپەت، ماشىنا دېسەك نېمە بولىدۇ؟ ماشىنا دېسەك، سۈپەتلەنگۈچىدۇ، مەسىلەن. يا سۈپەتلەنگۈچىگە، يەنى ئىسىمغا كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى ئاشۇ مۇئەننەسلىكىنى، مۇئەننەس بولغانلىقى ئۈچۈنلا كېلىدۇ. ئەمدى سۈپەت كەلگەن چاغدا مۇزەككەر بىلەن مۇئەننەسنى ئايرىش ئۈچۈن كېلىدۇ. ئاندىن سۈپەتنى مەسىلەن. مەسىلەن، ئالىمۇن دېسەك ئالىم، ئالىم دېسەك ئۇنىڭكى مۇئەننەسى نېمە؟ ئالىمە، ئالىمە. فاضىل دېسەك ئۇنىڭ مۇئەننەسى فاضىلە. مۇشۇ تە نېمىشقا كەلدى بۇ يەردە؟ مۇشۇ ئالىمدىن ئايرىش ئۈچۈن. بىز ئايال كىشىنى، ئالىم ئايال كىشىنى دېمەكچى بولساق، ئالىم دەپ قويساق، ئۇقۇلماي قالىدۇ. شۇ ئالىمە دېسەك، ھە، ئالىم ئايال كىشى ئىكەن دېگەن گەپ چىقىدۇ. فاضىل، فاضىلە، ناسىب، ناسىبە، كاذىب، كاذىبە، خاتىئ، خاتىئە، رەجۇل، رەجۇل، رەجۇلە، ئىنسان، ئىنسانە، ئىمرۇئۇن، ئىمرائە. ئەمدى بىرسى سوئال سوراپ قالسا، مەيدە رەجۇل، ئىنسان، ئىمرۇئۇن دېگەن گەپنى قاپتۇ. رەجۇل دېگەنمۇ سۈپەتمۇ دېسە، رەجۇل دېگەن سۈپەت ئەمەس. ئىنسان دېگەن سۈپەت ئەمەس. ئىمرۇئۇن دېگەن سۈپەت ئەمەس. بۇ ئىسىم. نېمىشقا بۇنى مەيەگە ئەكىپ قويدى دېسە، چۈنكى ماۋۇ ئۈچ دانە ئىسىمنىكى باشقا شەكىلدە، ئاياللىقىنى كۆرسىتىدىغان باشقا شەكىلدە شەكلى يوق. مەسىلەن، بەزى ئىسىملار بار. مەسىلەن، ئەرەب تىلىدا ئەسەد دېمەكچى بولسا، شىر، بىزدە شىر، ئەركەك شىر دەپ ئوخشاش دېگەن بىلەن، ئەرەبلەر ئۇنداق ئوخشاش دېمەيدۇ. ئەركەك شىر دېمەكچى بولسا، ئەسەد دەيدۇ، ئايال شىرغا لەبۇئە دەيدۇ، مەسىلەن. ئەركەك تۆگە دېمەكچى بولسا، جەمەل دەيدۇ، ئايال تۆگىگە ناقە دەيدۇ، مەسىلەن. ئەمدى ئىسمى بار ئايرىتقان. لېكىن ما ئىسىمدا خۇددى بىزدە ئىنسان دېسەك، بىزدە ئەر ئايالنى ئۆز ئىچىگە ئالغان بىلەن، ماۋۇ ئەرەبچىدە ما ئىنسان دېسە، ئەر ئايالنى ئۆز ئىچىگە ئالىدۇ، لېكىن تېخىمۇ ئوچۇق بايان قىلاي دەپ بولسا، تائى مەربۇتانى كىرگۈزىدۇ. ئىمرۇئۇن دېسە، ئىمرائەتۇن دەپ كېتىدۇ، مەسىلەن. ئىمرائەتۇن دېگەن، ئىمرۇئۇن دېسە، ئىنسان دېگەن گەپ. تەغلىب يولى بىلەن ئۆز ئىچىگە ئالىدۇ ئايال كىشىنى، لېكىن تېخىمۇ ئوچۇق بايان قىلاي دېگەن چاغدا تائى مەربۇتە كېتىدۇ، ئىمرائەتۇن دەپ. خۇددى مۇشۇ گەپ. شۇنىڭ ئۈچۈن مانا قاتارغا كىرگۈزۈپ قويدى. نېمە ئۈچۈن؟ مانا ئىللىتى بى، يەنى ئەر ئاياللىقنى ئايرىش ئۈچۈن كېتىدۇ دېگەن ئىللىتى بى بولغانلىقى ئۈچۈن. ئەمدى ئۈچىنچى كىرىدىغان ئورنى قالسا، ئىسمى جىنستىكى، جىنس ئىسىملاردىكى مۇفرەتنى، يەنى بىرلىكنى ئايرىش ئۈچۈن مەخلۇقاتلارغا كېتىدىغان، مەخلۇقاتلار، يارىتىلغان نەرسىلەرگە كېتىدىغان ئىسمى جىنستىكى بىرلىك ئىسىمنى ئايرىش ئۈچۈن. ماۋۇ بىرلىكمۇ، كۆپلۈكمۇ دېگەننى ئايرىش ئۈچۈن. بەزەن بىر ئىسىملار بار، ئىسمى جىنستا تائى مەربۇتە كەلسە بىرلىكنى، بىرلىكنى ئايرىغۇلۇتقان، تائى مەربۇتە كەلمىسە كۆپلۈك بولۇپ قالىدىغان. مەسىلەن، سەمەر دېسە، سەمەرۇن دېسەك، بۇ مېۋە-چېۋىلەر دېگەن بولىدۇ. ثمرة ئەمدى بىزدە بىر دانە مېۋىنى كۆرسەتمەكچى بولساق، ثمرة دېسەك، بىر دانە مېۋىنى كۆرسىتىدۇ. تمر دېسەك، خورمىلار دېگەن بولىدۇ. تمرة دېسەك، بىر دانە خورما دېگەن بولىدۇ. نخل دېسەك، خورما دەرىخى، نخلة دېسەك، بىر دانە خورما دەرىخى. عنب، عنبة، شجر، شجرة ئوخشاش گەپ ئەمەس. ئەمدى تۆتىنچى كىرىدىغان ئورنىچۇ دېسە، مۇبالىغەت ئۈچۈن، يەنى يا ھەددىدىن زىيادە داملاش، يا ھەددىدىن زىيادە سۆكۈۋېتىش ئۈچۈن كېلىدۇ. ئەمدى نورمال گەپ قىلىش ئەمەس، ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ سۆزلەيدىغان يەرگىمۇ مۇشۇ تاء مەربۇتە كېلىدۇ. مەسىلەن، علامة دەپ كەلسە، علامە دەپ كەلسە بۇ يەردە، بۇ ئايال كىشى ئالىم جۇغۇ دەپ بىلىپ قالساڭ بولمايدۇ. ما يەردە بەك داملاش ئۈچۈن كەلگەن. ئەر كىشى ئۈچۈن، ئەر كىشىگە كېتىدۇ علامە دېگەن گەپ. مەسىلەن، علامە سەئدۇددىن تەفتازانى دېسەك، بۇ يەردىكى علامە دېگەن ئىسىم نېمە؟ قاتتىق ئالىم. ئاللا، ئۇيغۇرچىدىن بايا، ئاللامە تەفتازانى دېگەن. ئاللامە دېگەن، يەنى قاتتىق ئالىم دېگەن گەپ. يامان ئوي ئالىمكەن بۇ دەپ. فەھھامە دېسە، مەسىلەن، يامان گەپنى بەك تېز چۈشىنىدىغان ئادەمكەن دەيدۇ، مەسىلەن. نەسسابە دېسە، قاتتىق ئەللىنىڭ نەسىبىنى يامان قاتتىق بىلىدىغان ئادەمكەن دەۋسە، نەسسابە دەيدۇ، مەسىلەن. رەھھالە دېسە، بىر يەردە ھۆددىسىماي، توختىماي سەپەر قىلغان ئادەمكەن ماۋۇ. بىر يەردە تۇرمايدىغان ئادەمكەن دەپ. راۋىيە دېسە، يامان جىق رىۋايەت قىلغان ئادەم، ھەدىس رىۋايەت قىلغان ئادەمكەن. نابىغە دېگەن گەپ بۇ ئىچىدىن ئاشۇ يامان تولاپ، ئاشۇ ئىلىمغا، ھەر قانداق سەنئەتتە بەك تولاپ پىشىپ كەتكەن ئادەمكەن ماۋۇ. لەھھانە دېسە، داۋاملىق گېپىدە يامان تولا خاتا چىققان ئادەمكەن ماۋۇ. خاتاكەشكەن. ھېلىباجە دېسە، ئەخمەقكەن ماۋۇ دەيدۇ، مەسىلەن. دېگەن گەپ. بىزدە ئانداقكەش، مۇنداقكەش، ھاراقكەش. بىزدە بار گەپلەر بار، مەسىلەن. ھاراقكەش، قىمارۋاز، كەپتاۋاز دېگەندەك گەپلەر بار، شۇنىڭغا. بىر نەرسىنى يامان جىق قىلىۋاتقان ئادەمگە كېتىدۇ. ئەمدى بەشىنچى كىرىدىغان ئورنىچۇ تاء مەربۇتىنىڭكى جەمئى تەكسىرگە. يەنى ئۇنىڭكى بىرلىك شەكلىدە تاء مەربۇتى بولمايدىغان جەمئى تەكسىرگە كېتىدۇ. ئەمدى يەردە بىر دەپ قويغان گەپ، جەمئى تەكسىر دېگەن جەمئى ئىككى خىل، چوڭ جەھەتتىن ئىككى خىل جەمئى. كۆپلۈك شەكىل دېگەن گەپ. بىرى جەمئى تەسھىھ، يەنە بىرسى، يەنە بىر ئاتىساق جەمئى سالامەت، يەنە بىرى جەمئى تەكسىر. جەمئى سالامەت دېگەن قانداق جەمئى دېسە، مەسىلەن، بىز مۇسلىم دېسەك، مۇسۇلمان، مۇسلىم دېگەن گەپنىڭكى كۆپلۈك شەكلى مۇسلىمۇن. بۇنىڭ پەرقى نېمە؟ بۇنىڭ جەمئى سالامەتتە نېمە ئۆزگىرىپ كەتمەيدۇ؟ ھېلىقى مۇسلىمۇن دېگەن گەپ ئۆزگىرىپ كەتمەيدۇ. بۇنىڭغا بىر دانە ۋاۋ، بىر دانە نۇننى قاتىمىز، مۇسلىمۇن بولىدۇ. ئەگەر ئاياللىق جەمئى قىلماقچى بولساق، جەمئى سالامەتنى قانداق قىلىمىز؟ مۇسلىماتۇن، بىر ئېلىپ بىلەن بىر تانى قاتىمىز، مۇسلىمات بولىدۇ. مۇسلىمات. يەنى مۇسلىم دېگەن گەپ ئۆزگىرىپ كەتمەيدۇ مۇشۇ شەكىل. ئاندىن بىز بەس قېتىلىدۇ كەينىگە. لېكىن ما جەمئى تەكسىردە مۇشۇ شەكىل، مۇفرەت، يەنى بىرلىك شەكلى ئۆزگىرىپ كېتىدۇ. مەسىلەن، رەجۇل دېسەك، رەجۇلنى كۆپلۈك شەكىلگە ئايلاندۇرساق، رەجۇلۇن دېمەيمىز. رىجال دەيمىز. رىجال دېسەك، مانا شۇ ئەسلى رەجۇلۇن دېگەندىكى شەكىل ئۆزگىرىپ كەتتى. قانداق ئۆزگىرىپ كەتتى؟ جىم بىلەن لام ھەرپىنىڭ ئوتتۇرىغا بىر دانە ئېلىپ كېلىپ قالدى، جەمئىنىڭ ئېلىپى. ئۇنىڭ كەينىدىن رە، ئەسلى رەجۇلدىكى را، زىۋەر ئوقۇلغان را، رىجال دەپ زىر ئوقۇلۇپ قالدى، ئۆزگىرىپ كەتتى. دېمەك، بىرلىك شەكىل ئۆزگىرىپ كەتكەنلىكى ئۈچۈن بۇنى سىنىپ كەتتى، خۇددى كاس سىنىپ كەتكەن، سىنىپ كەتتى دەپ جەمئى تەكسىر دەيدۇ. دېمەك، جەمئى چوڭ جەھەتتىن ئىككى خىل، جەمئى تەكسىر، جەمئى تەسھىھ. ئەمدى مۇشۇ جەمئى تەكسىرنىڭكى نېمىسىگە؟ بىرلىك شەكلىگە تاء مەربۇتى كىيمىگەن، بىرلىك شەكلىنى جەمئى قىلالىسا، شۇنىڭغا كېلىدۇ. مەسىلەن، قانداق دېسە، رائى، رۇئات. مەسىلەن، رائى دېمەكچى بولساق، رۇئات دەپ جەمئى قىلىمىز. رۇئات. مەسىلەن، رۇئات دېگەن گەپ، پادىشاھ دېسە، رۇئات دېسە، مۇشۇ جەمئى جەمئى تەكسىر دەپ ئاتىلىدۇ. لېكىن بىز رائىيەتۇن دېسەكچە، رائىيەتۇن دېگەن چېغىمىزدا تاء مەربۇت كېلىدىما؟ ئۇنىڭغا، ئۇنىڭ جەمئىسىنى رۇئات دېمەيمىز ئۇ چاغدا. پادىچى ئايال دېمەكچى بولساق، ئۇنىڭ جەمئىسىنى قىلماقچى بولساق، رائىيات، پادىچى ئاياللار دەيمىز. پادىچى ئەر دېگەن چاغدا رۇئات، پادىچى ئەرلەر دەپ. رۇئات دېگەن گەپ، ئاشۇ، بىرلىك شەكلىدە تاء مەربۇتى بولمىسا رۇئات دېگەن مۇشۇ تاء مەربۇتى بىلەن، جەمئى تەكسىر بولىدۇ. لېكىن بىرلىك شەكلىدە تاء مەربۇتى بولۇپ قالسا، ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ رۇئات بولماي، بەلكى رائىيات بولىدۇ. مەسىلەن، رائى، رۇئات، قادى، قۇدات، باغى، بۇغات، ھادى، ھۇدات، جابى، جۇبات، رەسىف، ئەرسىفە، رەغىف، ئەرغىفە، ئۇستاز، ئەساتىزە، ئەبقەرى، ئەباقىرە دېگەندەك مەسىلەن. ئەڭ ئاخىرىدىكى، يەنى ئالتىنچى كىرىدىغان ئورنى تاء مەربۇتىنىڭ نەگە كېتىدۇ؟ زەرف، يەنى رەۋىشكە كېتىدۇ، رەۋىش. رەۋىش دېگەن ئىسىم دېگەن گەپ. چۈنكى ئاباي بەشتە بىز دېدۇق، ئىسىمغا قاراپ كېتىدۇ، تاء مەربۇتى نېمە كېمىتە؟ نېمە كېمىتە دېدۇق؟ ئىسىمغا كېتىدۇ، پېئىل ھەرپكە كېمىتە دېدۇقما؟ ئەمدى بەزى بىر سەممە دەپ بىر گەپ بار، سەممە. مۇتائىن سەممە ئەمىن دەپ قۇرئاندا كېتىدۇ. سەممە دېگەن يەنى ئاشۇ يەردە، ئاشۇ ۋاقىتتا، ئاشۇ يەردە دەپ ئاشۇ رەۋىشنى بىلدۈرۈپ چىققان بىر سەممە بار. مۇشۇ سەممەنى بىز مۇئەننەس قىلماقچى بولساق، تاء مەربۇتە كېتىدۇ. ئەمدى نېمىشقا بۇ تاء مەربۇتە نېمىشقا كېتىدۇ دېسە بۇ يەردە مۇئەننەس قىلماقچى ئۈچۈن ئەمەس، بەلكى سۇممە بىلەن سەممەنىڭكى ئايرىسى، پەرقىنى ئايرىش ئۈچۈن. بۇ يەردىكى سەممەكەن، مەيەردىكى ثم ئىكەن دەپ. ئايرىش ئۈچۈن كېتىدۇ ما تاء مربوطة. يەنى بىر ثم ۋە حرف العطف. ئاندىن كېيىن دەپ مەنە ئېيتقان بۇ ھەرپ ماۋۇ. ثم نېمە؟ زەرپ. ماۋۇ ثم ھەرپ. ئەمدى بۇ يەردە كەپ قاپتۇ. بىز بۇ ثم مۇ ياكى ثم مۇ دەپ ئايرىۋالساق، ئايرىلماي قالغان چاغدا ھېچ نېمە كەت ئەمەس. تاء مربوطة قويساق نېمە بولىدۇ؟ ثم بولىدۇ. چۈنكى تاء مربوطة ئىسىم بولغان ھەم كېتىدۇ. ما ثم دېگەن زەرپ دېگەن ئىسىم. ئەگەر ثم، بۇ ثم ئوقۇماقچى بولساق، تاء المبسوطة. ما تاء مبسوطة نى ئوقۇيمىز. بۇ چاغدا نېمە بولىدۇ؟ ثم بولىدۇ. نېمىشقا تاء مبسوطة ئوقۇيمىز؟ چۈنكى بۇ ثم دېگەن ھەرپ، ھەرپ دېگەن، تاء مبسوطة دېگەن ھەرپكە ياكى پېئىلغا كېتىدۇ. خوش. مۇلاھىزە، دىققەت قىلىش تېگىشلىك ئىشلار. ئەمدى ما قائىدە كۈللى، ھە، ما قائىدە كۈللى، بەك مۇھىم قائىدە، بىلىۋېلىش كېرەك. يجب نقط التاء المربوطة. يەنى تاء مربوطة غا ئىككى دانە چېكىت قىلىپ قويۇش قانداق چاغدا ۋاجىپ بولىدۇ دېسە، ما لم تكن في موضع وقف من شعر أو نثر مسجوع. شېئىر ياكى قاپىيەلىك شېئىر، شېئىر دېگەن قاپىيەلىك تەبئەن، ياكى قاپىيەلىك نەسر. نەسردە توختايدىغان يەردىلا بولاپ قالمىسا، ئىككى دانە چېكىت قويۇش ۋاجىپ. داۋاملىق ئىككى چېكىت بىلەن يېزىلىدۇ قويۇلۇپ. لېكىن ھەممىنىڭ ئاخىرىدا توختايدىغان نەسر، مانا، قاپىيەلىك نەسر ياكى شېئىر بولاپ قالسا، شېئىرنىڭ ئاخىرىغا، شېئىرنىڭ ئاخىرىدا تاء مربوطة كەپ توختىغان بولسا، شېئىرنىڭ ئاخىرىسى، ئۇنىڭغا چېكىت قويمايمىز. ما قاتتىق مۇھىم مەسىلە. ئۇنىڭ كەينىدىن نەسر بولاپ، نەسر دېگەن گەپنى بىلىسىلەر. نەسر دېگەن شېئىرغا ئوخشىمايدۇ، لېكىن ئاخىرسى ئوخشاش توختايدىغان. شېئىردەك مۇنداق ئوخشاش قاتارمۇ قاتار يېزىلغان ئەمەس، لېكىن ھەر بىرسىنىڭ ئاخىرسى، ھەر جۈملىنىڭ ئاخىرسى ئوخشاش ھەرپ بىلەن توختايدىغان نەرسە نەسر دەپ ئاتىلىدۇ، مەسىلەن. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەۋلىگە ئوخشاش، مەسىلەن، أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة دەپ توختايدىغان گەپ. توختاشتىما ھە بىلەن توختايمىز، ساكىن ھە بىلەن. ئوقۇغاندىمۇ، يازغاندىمۇ چېكىتسىز، ئاشۇ ھەنى چېكىتسىز يازىمىز. ما تاء مربوطة نى چېكىتسىز. ما ھەممىنى چېكىتسىز يازىمىز. ما قائىدە ئىنتايىن مۇھىم قائىدە. بۇنى بىلىۋېلىش كېرەك. ئاگاھلاندۇرۇش، تەنبىھ. ثمة خطأ شائع في كتابة بعض الأعلام المنتهية بتاء مربوطة. ئەمدى ثمة دېگەن مەنە هنالك دېگەن گەپ. مۇندا بىر نېمىلا بار، مەنىسى بار دېگەن مەنىسى يوتۇمى دەيدۇ. بعض الأعلام. ئىسىم ئىككى خىل ئۆتىدۇ. ئىسىم جىنس ياكى ئىسمى ئەلەم بولىدۇ. ئىسمى جىنس دېگەن، مەسىلەن، تاغ، جەبەل، مەسىلەن، ماشىنا، ئاسمان، يەر، تاش دېسەك، مەسىلەن، بۇ بىر نەرسىنىڭ ئىسمى، لېكىن مۇقىم بىر نەرسىنىڭ ئىسمى ئەمەس. ئەمدى ئىسمى ئەلەم دەپ بىر نەرسە بار. ئادەمنىڭ ئىسمى، خاس ئىسمى، مەسىلەن. مەسىلەن، ئادىل، ئابلەھەت، ئاياللارنىڭ ئىسمى، ئەرلەرنىڭ ئىسمى، مەسىلەن. بىر نەرسىگە، مەلۇم بىر شەيگە قويۇلىدىغان ئىسىمنى نېمە؟ ئىسمى ئەلەم دەيمىز ئەرەبچىدە، ئىسمى ئەلەم. ئەمدى بەزى ئىسمى ئەلەملەرگە، بەزى ئىسمى ئەلەملەرنى يازغاندا، تاء مربوطة بىلەن، تاء مربوطة بىلەن ئاخىرلاشقان بەزى ئىسمى ئەلەملەرنى يازغان ۋاقتىدا قاتتىق ھەممەيلەن تاراپ كەتكەن بىر خاتالىق بار دەيدۇ. مەسىلەن، ھىكمە، تەلئە، رىفئە، نەشئە، ئىسمە، شەۋكە دېگەندەك ئىسىملار. ھەممىسى ماۋۇ ئادەمنىڭ ئىسمى، مەسىلەن، ماۋۇلار. مۇشۇنداق تەلئە دېسەك داۋاننىڭ ئىسمى، مەسىلەن. رىفئە دېگەن بۇ ئۈستۈنلۈك ئىسمى، مەسىلەن. نەشئە، ئىسمە، شەۋكە دېگەن ھەممىسى ئادەمنىڭ ئىسمى. مۇشۇ ئىسىملىرى يېزىلغان ۋاقتىدا، ئادەم ئىسىملىرى، شەيلەرنىڭ ئىسىملىرى يېزىلغان ۋاقتىدا تاء مەربۇتە بىلەن تۈگەيدىغان. نېمە بىلەن؟ تاء مەربۇتە بىلەن يازماي، تاء مەبسۇتە. بىزنىڭ ئۇيغۇرچىدىكى ئۇيغۇرچە تە بىلەن، مۇنداق تە بىلەن يېزىلىدىغان ھەممەيلەنگە تاراپ كەتكەن بىر خاتالىق بار. بۇ، وهو غلط، بۇ غەلەت. بۇنى ئوقۇغاندىمۇ نېمە؟ ھېكمەت دەپ ئوقۇمايمىز، ھېكمەت دەپ ئوقۇمايمىز. ھېكمە دەپ ئوقۇيمىز. تەلئە، رىفئە، نەشئە، ئىسمە، شەۋكە دەپ ئوقۇيمىز. نېمىشقا دېگەنسەن، لأن هذه الأسماء هي مصادر على الغالب وإنما جاء الغلط. دېمەك، بۇ ئىسىملار بولسا كۆپىنچە ۋاقىتلاردا ھەممىسى مەسدەر. يەنى مەسدەر دېگەن ئىسىم مەسدەر بۇلار. مەسدەر دېگەن ئىسىم دېگەن گەپ. ئىسىم دېگەنگە تا ئەل مەبسۇتە كەلمەيدۇ. ئىسىم دېگەنگە پەقەت تاء مەربۇتە كېلىدۇ. تاء مەربۇتە كېلىدۇ. تاء مەربۇتە كەلگەن ۋاقتىدا، بۇنداق ئىسىملارنى، مەسىلەن، ئۈچ ھەرپلىك ئىسىم بولۇپ قالسا، تاء مەبسۇتە كېلىدۇ. لېكىن ئۈچ ھەرپتىن زىيادە ئىسىملارغا ھەممىگە يۇقىرى سۆزلەپ ئۆتتۇك. تاء مەربۇتە كېلىدۇ دېدۇك. شۇ سەۋەبتىن بۇ ھەممىسى تاء مەربۇتە بولىدۇ. تاء مەربۇتە ئوقۇلغاندا توختىساق، ھە بىلەن توختاپ ئوقۇيمىز، چۈنكى ئىسىم دېگەن ئۇلاپ ئوقۇلمايتتى بۇ يەردە. ھە. ئۇنىڭ كەينىدىن يازغاندا تاء مەربۇتە يازىمىز، تاء مەبسۇتە يازمايمىز بىر. ئەمدى بۇ غەلەت، بۇ غەلەت نەدىن كېلىپ قالغان دېسە، من أيام العثمانيين، ئوسمان ئىمپېراتورلۇقىدىن تارتىپ كېلىپ قالغان. نېمىشقا؟ فالأتراك لا يعرفون التاء المربوطة في لغتهم. چۈنكى ئەرەب، تۈركلەر ئۇلارنىڭ تىلىدا تائى مەربۇتىنى بىلمەيدۇ. چۈنكى بىزنىڭ تىلىمىزدىمۇ، ئۇيغۇر تىلىدىمۇ تائى مەربۇتە يوق. بىزدە ئە دەپ ئوقۇلىدىغان ئەنىڭ قۇلاقلىق ئە بار. ياكى تە، ئۈزۈك تە بار، تە. تەدە ئىككى ئاچىكنى قويۇپ، نېمە، قۇلاقلىق تە ئەمەس، بەلكى ئۈزۈك تە بار بىزدە. بىزدە مەسىلەن يازغان ۋاقتىمىزدا بىزنىڭكى چاغاتاي يېزىقىدا بىزدە بولمىغاندىكىن، ما قۇلاقلىق ما تە، تائى مەربۇتە بولمىغاندىكىن، قانداق يازىدۇ؟ ئاشۇ تەنىڭ ئورنىغا نېمە يېزىپ قويغان گەپ؟ ما تائى مەبسۇتە دېگەن، يەنى ئۈزۈك تەنى يېزىپ قويغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئەرەبچىگىمۇ كىيىۋالغان گەپ، ئەرەبلىكىمۇ، چۈنكى بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز، شانلىق ئاتا-بوۋىلىرىمىز ھەممىسى ئەرەبلەرنى بىرنى سولغان گەپ. ئوسمان ئىمپېراتورلۇقى دېگەندە پۈتۈن ئاشۇ، يەنى ھەممىنى ئوسمانلىلار سورىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنىڭكى ھەتتا خەت يېزىقلىرىمۇ ئەرەبلىك ئىشلەتكەن گەپ. فحولوا هذه التاء في الألفاظ المذكورة. ئۇلار بۇ تەنى مەزكۇر سۆزلەردە، يۇقىرىدا سىزغا ئالغان ئىسىملاردا، مەسىلەن، ۋە شۇنىڭغا ئوخشىغان سۆزلەردە زىۋەر قىلىدىغان، يەنى تائى مەپتۇھە، تائى مەپتۇھە دېگەن ئۈزۈك تەگە. لەفزەن، تەلەپپۇز قىلغاندىمۇ شۇنداق، مەسىلەن، ھېكمەت دەپ ئوقۇيدىغان، ھېكمە دەيدىغان ئورنىغا ھېكمەت دەيدىغان، يازغاندىمۇ تائى مەبسۇتە يازغان بولۇپ كەتكەن گەپ. ھەتتا ئەرەبلەرمۇ نۇرغۇنلىغان. ثم انتقلت منهم إلينا. ئانا ئۇلىدىن، ئوسمانلىلىدىن، ئاشۇ ئادەمدىن بىزگە يېتىپ كەلدى. كما لفظوها وكتبوا. ئۇلار سۆزى تەلەپپۇز قىلغىنىدەك، ئۇلار يازغىنىدەك بىزگە يېتىپ كېلىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن شۇنىڭغا بىر دىققەت قىلىش كېرەك. ئەرەبچىدە تائى مەربۇتە ئايرىم، تائى مەبسۇتە ئايرىم، ئىشلىتىلىدىغان ئورۇنلىرىمۇ ئايرىم. بۇنى ئايرىشنى بىلىش كېرەك دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىملا دەرسى بەك مۇھىم. ھەر بىر ئوقۇغۇچى ئۈچۈن. مەسىلەن، بىزدىكى قۇل خاجە ئەھمەد ياسەۋى يازغان بىر دىۋانى ھېكمەت دەپ بىر كىتاب بار. ئاشۇنىڭدىمۇ دىۋانى ھېكمەت دەپ يېزىپ قالدۇق. بىزنىڭكى ئۇيغۇرچە تە بىلەن. تائى مەربۇتە بىلەن ئەمەس. نېمىشقا؟ ئەسلى قائىدە دىۋانى ھېكمە. ئاشۇنىڭ ئەسلىسى. نېمىشقا بىزنىڭ ئۇيغۇرچە تىلدا ئەسلى ئاندا تە بولمىغاندىكىن، ئۆزىنىڭكى تەسى يېزىپ قويۇۋاتقان گەپ. والصحيح أن تكتب بالتاء المربوطة. ئەڭ توغرىسى تائى مەربۇتە بىلەن يېزىلغان ئەڭ توغرىدۇر. مانا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەڭ ياخشى ئۆزلەشتۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.